السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. والبدن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير فاذكروا اسم الله عليها صواف فإذا وجبت جنوبها فكلوا منها وأطعموا القانع والمعتر. كذلك سخرناها لكم لعلكم تشكرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راج، والبدن جعلناها لكم من شعائر الله۔ اے قربانی دلوت و جانور کہ عام طور یعنی ڈلگیں جانور چو کہ اشتر و گوک و ہمائینی ریزگے سہدار، اے بدن ہم گوشگ۔ اے حیوانات بلائے اشتر، اے کاریگر کہ 15 20 مردم زورا جن، تئی دستا بے وس انت، پرچہ کہ حکم و امر آرا ہمے رستہ کہ تئی غلام و کاردار بہ بی۔ گوربام تا مغرب پر تو زمین پشومی، چہ تئی طرفا کہ رسیت یک سپتے پوگے، یک چنکے سبزیں کاہے، اسپستے یا ہنچیں چیزے، یا دمانے برت و سبزگی یا بست، ہمود چیزے وارتی، یا کمکے دانے چیزے دات، آئی ہمش۔ و اے چیزا تو دئے پہ وتا، تئی زمین شومی۔ اللہ نشانی۔ من شعائر الله لكم فيها خير۔ اے تمام چیزانی تہا پہ شما خیر ہست، فائدہ اے چیز ہست۔ فاذكروا اسم الله عليها صواف۔ وقتی کہ اے دلوت و جانور ریزگا اوشتاتہ و منتظرن کہ قصاب بیت و وتی باریا کجام حیوان نوبت کہ اہتا و آرا ذبح و حلال بکن، تو ہمے وقتا کہ اوشتاتہ و آرا ڈلگیں حیوان چونکہ ہشترا اولی برا سینگا یک چیزے جننت کہ دراجیں گردن کہ خون تا ہمودا رو یا نہ رو، باز ریچی یا نہ ریچی، اول چہ ہمدا شروع کنن و ہمے پیما گوکا کہ ڈگارا جنن تو آئی سرگا برن۔ نو وقتی کہ ہمے دمان کیتیں کہ آرا دور بدئے، فاذكروا اسم الله عليه، آئی سرا اللہ ناما بگرے تو بسم اللہ، اللہ اکبر بگوشے تو آرا ای کارچا گردنا بجنے۔ فإذا وجبت جنوبها، وقتی کہ آ وتی کش و پہنادا کپت و ساہی شت و پوست و جون بوت، فكلوا منها، وت ہم چہ ہمے دلوتے گوشتا و چہ ایشی جسم و جانے چنڈاں، دلی، جگری، پوپی، سیرگیں گوشتے ہرچی کہ دلا لوٹت، وت ہم بورے۔ وأطعموا القانع والمعتر، و تمامیں قسمیں فقیر و تنگ دستیں مردمانا بدئے۔ ہما کہ ہر جا نہ لچنت و نہ لوٹنت، قانع ہمشی نام۔ اللہ پاکا کہ چی داتگنت، پہ اللہ ہما داتگیں چیزا ہرسنت۔ اشانا ہم بدئے، والمعتر، و ہما فقیرانا ہم بدئے کہ ہر جا لچاننت و لوٹاننت و بدئے منا، بدئے منا، من گژنا مرتون، منی لوگا ہچی نیست، فلان فلان، آیانا ہم بدئے۔ كذلك سخرناها لكم، او بنی آدم، اندے چون تئی امر پابنداں، 100 ہشترے دیما تو آئینی مستریں لیڑہ گڈے، کس شور نہ کن۔ نہ تو نہ لپاشنت، حالانکہ اگر اندے اینچکا آئینی ذہن و دماغ کار بکن، گڑا توبہ۔ و ہمے پیما گوک، ہمے پیما اے دگہ پس و دلوت۔ سخرناها لكم، اے بندہ، اشانا من تئی واسطہ لامو کرت، تئی فرمانبر کرتگ۔ تئی خیر ءِ کارا پہ وتی جند ءِ زندگی ءَ یک مقصدے زاننت۔ ما ایشانا اللہ فرمان کن، وقتی کہ من پہ شما اے مسخر کرتگاں، تو شما لامو و تابعدار و فرمانبر کرتگاں، گڑا شمارا ہم چیزے کنگی ایں۔ من اے کار پہ اے خاطر کرتگ کہ لعلکم تشکرون، تاکہ شما وتی رب شکر گزار ببے۔ شکر گزار ہمیش انت کہ گڑا اللہ ءِ داتگیں نعمتاں اللہ ءِ خلاف ءَ کار مگے، اللہ ءِ نافرمانی ءَ مکنے، اللہ ءِ مرضی و اللہ ءِ حکم ءَ مپروشے، شما شکر ادا کرتگ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.